Donc là, il faut gérer le temps. Donc, s'il se pose des questions, il y a la méthode d'écrire. Même que je dis stylo, c'est normal. Quoi écrire, je ne fait le cerveau, entre quatre murailles, pris entre quatre murailles, sans liberté pour mes pas, sans horizon pour mes yeux. هنا كيعاود انت كتقول مسكين ما عندوش باش. اذا هنا بديتي كتلمس المعاناه ديالو النفسيه والجسديه. Pour mes yeux, pour mes pas. Donc هنا en même temps كيعطيك les conditions qui passent, passage. Ça veut dire clashat. Sans horizon pour mes pas. يعني شنو؟ sans horizon pour mes yeux. يعني شنو؟ دايرين بأربعة الحيوط. ما كيشوفش. يعني الهوريزون هو ملي كتلاقى السماء مع الأرض. كتشوف بعيد كتبان لك السماء ملاقيه مع الأرض. داك هو الهوريزون. كيريح بسيشيكمون. سير جربها اون فاس دو لا مير ولا في العربيه ولا هادي سير وشوف بعيد ترتاح. سون ليبرتي بور مي با يعني الخطوات ديالو محصورين في واحد لاسباس اللي هو صغير 4 شسمى هو 4 بيي كاري يعني نقولوا 2 مترو على 2 مترو مثلا. صافي حسب لو بيي شحال 8 بيي كاري 8 بيي كاري فوالا حسبها شحال يعني واحد لاسباس ريستران واحد لاسباس ضيق بزاف. اذا كاين واحد المعاناه واحد بحال هذا واش غيكتب يلاه واحد في هاد الظروف واش غيكتب اش عنده ما يكتب. اذا هنا بدا كيتسائل مع راسو. دونك هنا قال لك بوركوا نو سي توت اوتور دو موا اي مونوتون اي ديكولوري. الا كانت هاد لا رياليتي اللي دايره بيا امير نكتب انا على هاد لا رياليتي هي اللي نكتب عليها. نكتب على لا سوفرونس ديالي سما لي سوفرونس صافي سما لي زونغواس لي طورتور. هادشي علاش غيكتب هو لي تيغور لي زونغواس دون لي طورتور. دونك غيكتب على المعاناة ديالو. في البداية ديال التكست اش قالك جو مو سوي دي قلت مع راسي ولا قلت لراسي. إذا هو في واحد الحوار داخلي مع راسو صافي. دونك كاينين بزاف ديال لي بروف ولي كريتيك تيقولك سي ان مونولوج انتيريور. كاينين دوطخ بروف كيقولك نو سي با ان مونولوج انتيريور. هادي جدلية أخرى إشكال يقولك سي ان جورنال انتيم. بون جورنال انتيم. بون أنا أ مون أفي سي با ان جورنال انتيم. بون ما ندخلوش في هاد البوليميك علاش ce n'est pas un journal intime du moment que il s'adresse à tout le monde. Donc c'est un écrit dans lequel il s'adresse à tout le monde. Il s'adresse à des juges. D'accord. علاش شنو هو l'objectif ديالو à travers ce texte قال لك n'y aurait-il pas dans ce procès verbal de la pensée agonisante, dans cette progression toujours croissante de douleur, dans cette espèce d'autopsie intellectuelle d'un condamné, plus d'une leçon pour ceux qui condamnent. Donc, pour ceux qui condamnent, la vague, ceux qui condamnent. Donc, il aurait pu dire pour les juges. Oui, donc, il n'y a pas que les juges qui condamnent. Il y a aussi la société. C'est la société qui condamne. Ceux qui condamnent. Il va particulariser. Ah oui, donc les juges, leur rendre la main moins légère. Donc là, il a particularisé toujours, il ne les a pas explicités, tel que l'ism dialogue. Ça va? Donc, là, ce n'est pas un journal intime du moment où on s'adresse directement. Le destinataire. كاين l'émetteur وكاين le destinataire. يعني كاين واحد l'énonciation. كاين واحد la situation d'énonciation. Alors, qui parle à qui, de quoi?
de qui, où, quand, comment, pourquoi. عندك une situation d'énonciation claire. Le journal intime راه السيد كيدوي مع راسو، كيتكلم مع راسو، كيجي كيدوي على مشاكلو، على كيفاش دوز النهار، على داكوغ. هما دوك الجورنال انتيم شي حاجة انتيم ديالي ما يشوفها حتى شي واحد، سي انتيم، لانتيميتي، الخصوصية. نقولو سي ان مون امي انتيم، يعني à qui je peux me confier sans souci، نقدر ندير فيه الثقة ما نخاف ما والو. جورنال انتيم هو داك الدفتر اللي كتكتب فيه وعارفو بأنه غيحافظ على الأسرار ديالك، وأكثر من هذا ديري ليه واحد لاكلي، ممنوع شي واحد يشوفها. وهو السيد فاتح لك لو غومون pour tout le monde. Donc ما ينفعش تقول un journal intime. Peut-être les collègues auront-ils un autre avis, mais c'est mon point de vue. أصلا c'est ça la particularité de la littérature, c'est qu'on n'est jamais d'accord. C'est ce qui est bien d'ailleurs. يعني كيخلق داك le va-et-vient، كيخلق هذيك l'interaction ou la réaction مزيان. C'est bon. Donc هو كيسمي هذا un journal intime، plutôt un journal de souffrance. Quoique راه ممكن تلقى في شي امتحانات يعطوك des choix. Comment appelle-t-on la forme de cet écrit؟ وديري لك une lettre، journal intime، une lettre. يلاه خدمتها مع لي زيليف ديالي، دونك ودايرينها ان جورنال انتيم. دونك في هاد الحالة اش غدير؟ ما عندكش دوطخ شوا، دونك غدير ان جورنال انتيم. فوالا. كاين دي ريجيونو اللي كيقول لك اون نو سي با كيل كريم il a commis. هو اللي دونك لو كريم اللي ارتكب اي انكوني، هو اللي فين غادي. داكوغ. دونك هنا دائما كنتسالكم تقلبوا لي على لو كريم في لو شابيتر 6. نذكر بها راني في لو شابيتر 6، دونك ما نذكروش، نخليكم باش تكون واحد شويه ديال الانتراكسيون، نخليكم تقلبوا عليه.